اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون. اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون. آئون جهليندي ڪيترو آيل سامونڊين. پڳهه ڇوڙي جن وڌا ٻيڙا ٻار ۾. دوستو هيء صحرا ٿر ڀٽن، ونگي ۽ پراڻ جي انهن پٽن جي درد وارتا اوهان سان ونڊي رهيا آهيون، جن سان ههڙو هاڃون ڪري ڪو هو ته هليو ويو هن پار، جي ها اهو هو راڄن راڻو ارباب عبدالستار. سرومند جي پنڇرڻ جي فطرت اکين کي اداسيون اوس ئي ارپيندي آهي، پر هن پرينء جڏهن هن پار پلاڻيو ته موراڻي جي ماروئڙن ۽ هن ڀونء جي ڀاروڙين جا ڀرم ۽ ڪل ڪرم ڪرچون ڪرچون ٿي ڪري پيا ڪنهن اونهي عميق ۾. راول رات رمي ويو، ڏئي ويو دل کي داغ. دوستو مالڪ حقيقي جي جوڙيل هن جهان مان هر ڪنهن کي اڳ پوء اوس هلڻو ئي آهي هن پار پر ڪو ڪمهلو چالاڻو چت کي چڪنا چور ڪري ڇڏيندو آهي. ونگي جي هن وير کي الله پاڪ انيڪ ۽ اڪيچار نعمتن سان نوازيو هو. جهڙي کيس جسماني سونهن ۽ سندرتا جا سوين رنگ عطا ٿيل هئا، اهڙي ئي معصوم ۽ محبتي دل پلي پيل هئي. هو هيڙن جو همراهه ۽ هڏڏوکي هوندو هو. مصيبت جي ماريل ماروئڙن جو مسيحا ۽ محبتن جو سراپا مينار هو. پروردگار جي رضا سان هن جو وجود مجسمه خير ۽ دعا هو. سندس شخصيت ۾ ڪا اهڙي برڪت، ڪو اهڙو ڪرشمو هوندو هو، جو جنهن به حاجتمند جي حاجت روائيء ڪاڻ قدم وڌائيندو هو ته ان جا ٻيڙا پار ٿي ويندا هئا. هن دريادل شخص جي شخصيت ايتري ته هردلعزيز ۽ پربهار هوندي هئي، جو واقفيت جا سلسلا پنهنجو پاڻ هٿين ٻڌا هڪيا ۽ حاضر هوندا هئا. سندس شائستگين ۽ حسناڪين جا حوالا هر ڪنهن جي نگاهن جو مرڪز بڻجي پوندا هئا. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. کڻي نيڻ خمار مان جا ڪيائون ناز نظر. ته سورج شاخون جهڪيون ڪماڻون ڪمر، تارا ڪتيون تائب ٿيا ديکيندي دلبر، جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين. هڪڙن چيو ته ماڻهو منهنجي ملڪ جا جي سڀ کان وڌ وڻيا، سي ئي سبب بڻيا منهنجي مايوسين جا. هڪڙن چيو ته هر ڪو ماڻهو موتيء داڻو، هر ڪا دل هيرن جي کاڻ. هڪڙن چيو ته سو ئي ماڻهو موتيء داڻو، جيڪو ماڻهو ڪين وڪاڻو. پر منهنجي مرشد سائين چيو ته ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، پر ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. وقت جي ڪسوٽيء تي آباد سنڌ جا هي ڀڏا ۽ ڀيڻيون چون ٿيون ته جيئن لڪ لڳي تيئن رڪ ٿيڻ جهڙا ماڻهو ساهه جي آخري تند ٽٽڻ تائين ڳاٽ اوچو رکي هلندا رهن ٿا. ماڻهن ۾ ماڻهپي جهڙو ماڻهو ۽ سدائين راڄن ڀاڳن تي وڙ ڪري وقت گهاريندڙ وڙائتو انسان ارباب عبدالستار توڙي جو اسان جي وچ ۾ ناهي رهيو پر سچي ڳالهه اها آهي ساٿيو ههڙا گهڻ گهرا ۽ املهه انسان صدين تي محيط عرصي پڄاڻا ملڻ به مشڪل هوندا آهن. اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين آديسي اٿي ويا مڙهيون منهن مارين جي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. سچ پچ اهڙن محبوب ماڻهن سان ئي هي سنسار اڃا سرهو ۽ سلامت رهندو پيو اچي. سندن سڳنڌ اڻجهل بڻجي ڦڳڻ جي ڦولار جيان وڻ ٽڻ واسيندي آهي. دليون جهلي نه جهلبيون آهن ۽ پيار پلئه نه پلبا آهن. انسان ڄمي ٿو ۽ مري وڃي ٿو، هڪ ئي حياتي گذاري وڃي ٿو، پر ڪي فرد اهڙا به ٿين ٿا، جيڪي هڪ حياتيء ۾ ڪيتريون ئي حياتيون ۽ ڪيترائي جيون جيئن ٿا. پل ۾ مرن ٿا، پل ۾ جيئن ٿا، انهن جي حيات بس رڳو زنده رهڻ جو سبب نٿي رهي، بلڪه هو هر ان ماڻهوء لاء جيئن ٿا، جنهن کي هڪ حياتي گذارڻ ڪاڻ ڪنهن نه ڪنهن سهاري يا آڌار جي ضرورت پوي ٿي. هو پنهنجو پاڻ ڏيئي جيان ساڙي ٻين لاء سهائو ڪرڻ سچ پچ ڪٺن ڪم آهي. پر جيڪي فرد ان منزل کي ماڻي وٺندا آهن، اهي ماڻهن جي دلين ۾ هميشه زنده ۽ جاويد رهندا آهن. دوستو زندگي به هڪ عجيب لقاء آهي. هڪ پل ۾ وجود ۽ ٻئي پل ۾ فنا جي وچ واري واديء ۾ جاري ان حياتيء جي سفر جي پڄاڻي ته اوس ئي ٿيڻي آهي، پر ان پڄاڻي جي پيڙا ڏاڍي اذيتناڪ هوندي آهي. انسان پاڻ نه ٿو مري، پر ٻئي کي جيئڻ جهڙو ڪونه ٿو ڇڏي. هيء زندگي ئي وڇوڙو آهي ساٿيو! دوستو ارباب عبدالستار جي انهي المناڪ ۽ اوچتي وڇوڙي جتي هر ماڻهو جي اکين ۾ لڙڪن جو اٿاهه ساگر اوتي ڇڏيو آهي اتي سندس وڏن ڀائرن ارباب عبدالجبار ۽ ارباب عطاءالله جو هيون هيرڻ پن وانگي ڦٽي ڦارون ڪري ڇڏيو آهي. تنهنجو سندس هئڻهار ڀائٽن ارباب انور، ارباب احسان، ارباب عمران ۽ ارباب وزير جي دل ڪائنات ۾ اداسين جا انيڪ ديس اڏي ڇڏيا آهن ۽ ها سندس صاحبزادو فاروق ستار جنهن کي پاڻ پيار مان بابا بابا چوندي ٻلهار پيو ٿيندو هو. ان سڪيلڌي فاروق ستار جي چهري جي سندرتا تي سوڳ جا سوين سلسلا هر ماڻهوء جي اندر کي اڌ ڪريو ٿا ڇڏين. ليڙون ليڙ ٿيوم، سبان سڄو نه ٿئي. ليڙون ليڙ ٿيوم، سبان سڄو نه ٿئي، جانچي جان ڏٺوم، ته اندر نه سڄي اڳڙي. مڃون ٿا دوستو وقت وڏو مرهم آهي، ويندي ويندي فراق جا ڦٽ ڀري ڇڏيندو آهي، پر ان جدائي جا جهير ويرو تار ورن ٿا، اهي ڪڏهن ڀرجي ڀرجندا، اهو ناممڪن، اهو ناممڪن. توڙي جو هاڻ نه محفل رهي، نه ساقي رهيا، نه پيالا رهيا، نه پياسي رهيا، پر پوء به هن روح کي پوري پڪ آهي ته سوين دوستن جي دلين ۾ سندس پيار جا پوکيل سلا سدائين ساوا رهي وڏا وڻ ضرور ٿيندا.